ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما وارزقني فهما يا فتاح يا فتاح يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا الله إنك أنت التواب الرحيم. اللهم صل وسلم بارك على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله عز وجل في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. بندے सल्लल्लाहु अलैहि वसल्लम। दोस्त दारे चार यारम ताब औलादे अली मज़हबे हनफियदारम मिल्लते हज़रत खलील ज़ेर साये गौसे आज़म खाक पाए हर वली। कादरा कुदरत तुदारी हर ख्वाही आंकुनी मुर्दरा जाने बेबख्शी जिंदरा बेजान कुनी। दुरूद शरीफ बुलंद आवाज़। अल्लाहुम्मा सल्लि अला सय्यदना व नबीना व मौलाना मुहम्मद व आलिहि व अस्हाबिहि व बारिक व सल्लिम अलैहि। जनाब सदर गिरामी कदर आली मर्तबत हज़रत किबला हाफिज़ साहब दामत बरकातुल आलिया व दीगर मुअज़्ज़ज़ उलमाए किराम व सादात उज़्ज़ाम हाज़रीन व नाज़रीन व सामईन बिरादरान इस्लाम प्यारी जमात सबूरी, अल्लाह तबारक व तआला जल्ल जलालहू व मन वालू जे पाक कलाम कुरान मजीद जी हिक आयत सबूरी अवां प्यारी जमात जे आॾो मूं तिलावत करण जो शर्फ़ हासिल कयो आहे। इंशाअल्लाह अज़ीज़ उन जो तर्जुमो ऐं कुझु तफ़सीर ऐं के मौज़ू मुतालिक़ ॻाल्हियूं अवां प्यारी जमात जे आॾो पेश करण जी कोशिशि कंदुसि। मूंखे दुआ कजो अल्लाह तबारक व तआला हक़ ऐं सच जे बयान करण जी मूंखे तौफ़ीक़ अता फरमाए। उन सां गॾु इहा बि दुआ फरमायो त रब्बुल आलमीन तव्हां असां सभिनी खे हक़ ऐं सच ॿुधी उन ते अमल करण जी बि तौफ़ीक़ अता फरमाए। अल्हम्दुलिल्लाह साईं मोहम्मद अवेस रज़ा साहब जन बज़ाहिर त नात ख़्वानी पे कई, पर उन सां गॾोगॾु उन जेका मुख़्तसर तशरीह पे हर शेर खां बाद में कई, उहा सॼी इश्क ऐं मुहबत वारियूं ॻाल्हियूं हुयूं। मुंहिंजे बि दिलि चयो पिए त भली बयान करे। असल मक़सदु त इहो ई आहे त मोमिन मुसलमान जे दिलि में अल्लाह ई अल्लाह जे रसूल जो ऐं अल्लाह वारनि जो मुहबत अदब ऐं इश्क पैदा कयो वञे। पोइ जॾहिं मोमिन मुसलमान जे दिलि में अल्लाह, अल्लाह जे रसूल, अल्लाह जे हबीब जे प्यारनि, अल्लाह वारनि जी मुहबत पैदा थींदी आहे त अज़ ख़ुद इंसान खे राह रास्त मिलंदी आहे। ही जेके दुनिया में गुमराह फ़िरका, गुमराह टोला, गुमराह जमातूं, गुमराह मज़हब राह खां थिड़ियल पैदा थिया आहिनि, इहे सिर्फ़ इन्ही जे करे पैदा थिया आहिनि जो इन्हनि जूं दिलियूं इश्क ऐं मुहबत खां ख़ाली आहिनि। जेकॾहिं इन्हनि जे दिलि में अदब, एहतराम, इश्क ऐं मुहबत हुजे हा त कॾहिं बि इहे गुमराह कोन थियनि हा। अहले सुन्नत व जमात खे इहा सआदत नसीब आहे जो अल्लाह ताला जी ज़ात बाबरकत तव्हां असांखे अदब वारी जमात बणायो आहे। ऐं इहा दुआ कंदा कयो त इहा नेमत हमेशह नसीब हुजे। दुनिया में जेतिरा ॾिहाड़ा ज़िंदा हुजूं, मरण घड़ी ताईं इहा सआदत असांखे जेकॾहिं नसीब आहे त पोइ इंशा-अल्लाह ताला को लहर लोॾो कोन्हे। दुनिया गुमराह थिए पई। मुंहिंजो बाबू मुर्शिद हज़रत पीर सईं छत्र धणी बादशाह حضرت مير سائين شاهه مردان شاهه ثاني هڪڙو دفعو کپري ۾ آيا. اتي اسان جو هڪڙو عزيز آ مولوي صاحب مدرسي ۾ پير سائين کي عرض ڪئي، پاڻ دعا گهرڻ جي لاء مدرسي ۾ آيا. اتي پير سائين جن کي عرض ڪئي، قبلا سائين، هڪڙو عرض آ. ان ٽائيم تي خليفو محمد عاقل چيف خليفو هو، اهو به موجود هو ۽ ٻيا به خليفا ننڍا وغيره موجود ها. مولانا جو نالو آ مولانا احمد علي صاحب. مولانا چيو، قبلا سائين، هڪڙو عرض آ. پاڻ فرمايو، مول صاحب، ڪهڙو عرض آ؟ چئي، قبلا، ڪجهه جماعت جا ماڻهو طريقو ڇڏي غلط رستي سان بد مذهب ٿيندا وڃن ٿا. اوهان هن خليفن کي حڪم ڪيو ته خليفا سختي ڪن ۽ انهن ماڻهن کي توهان جو پيغام پهچائين. اسان مولوين جو پيغام ايترو مؤثر ڪونهي جيترو هي خليفا ان کي پيغام پهچائيندا. ماڻهو گمراهه ٿيندا ٿا وڃن، توهان جي جماعت جا ماڻهو ٻئي پاسي پيا وڃن. ان جي لاء به حضور جن کي عرض آ ته انهي باري ۾ توهان خليفن کي حڪم فرمايو. پاڻ فرمايائون، اسين خليفن کي حڪم ڪنداسين ۽ انشاء الله تعالي اسان جو حڪم خليفا پهچائيندا. ائين فرمائي پوء پاڻ فرمايو، مولوي صاحب، گهٻرايو نه، جيڪڏهن چند ماڻهو اسان مان گمراهه ٿي ٻئي پاسي ويا آهن، پرواهه ناهي، ٻيا کوڙ گمراهه اسان جي طريقي ۾ اچي هدايت وارا ٿي ويا آهن. جيڪڏهن ڪي بدقسمت ٻه ٽي بدقسمتيء جي ڪري اسان جي جماعت کي ڇڏي ٻئي پاسي ويا آهن ته ڪا وڏي ڳالهه ڪانهي. اهي چند ماڻهو ويا هوندا، پر الحمدلله لکين ماڻهو اسان جي پاڪ طريقي ۾ شامل ٿيا آهن. انشاء الله تعالي توهان اسان شڪايتون ڪندا آهيون، سائين، فلاڻي ڳوٺ ۾ بد مذهب وڌي ويا، فلاڻي ڳوٺ ۾ هيئن ٿي ويو، فلاڻي شريف شهر ۾ هيئن ٿيو. ڪڙي شريف جي لاء به سائين، ڪڙي شريف ۾ به بد مذهبي ڦهلجي پئي. گهٻرايو نه، سردي نه هوندي اوهان کي گرمي جو قدر نه پوندو، گرمي نه هوندي اوهان کي سردي جو قدر نه پوندو. منهنجا دوستو عزيزو، اسلام جي تاريخ شاهد آ، رحمان وارا ۽ شيطان وارا شروع کان گڏيا پيا اچن. جتي رحمان وارا آهن اتي شيطان وارا به آهن، جتي شيطان آ اتي رحمان به آهي، جنهن جاء تي فرعون آ اتي موسيٰ به آهي. جيڪڏهن ڪنهن بد مذهبن جي صحبت ۾ اچي ۽ بد مذهب ٿي پنهنجي بزرگن، پنهنجي ڀاء ولين، پنهنجي ابن ڏاڏن، پنهنجي مشائخن جو طريقو ڇڏي ٻئي پاسي ويا هن، ان سان ڪو فرق ڪونه پوندو، هو پنهنجو نقصان ڪن ٿا، پنهنجي پاڻ کي تباهي ۾ وجهن ٿا، هي پاڪ طريقو آهي جيڪو قيامت تائين هلندو رهندو انشاء الله تعالي. چار ويندا 14 ايندا، پر اسان چئون ٿا ته اهي چار به ڇو وڃن، اسان انهن جي خير خواهي ڪيون ٿا، همدردي ڪيون ٿا، پوء جي هوندن قسمت ڀلي ته موٽي پوندا، نه ته پوء پاڻ ڄاڻن پنهنجي قسمت کي. خليفي صاحب رحمة الله عليه لکيو آ، حضرت خليفي محمود رحمة الله عليه لکيو آ، خليفي نبي بخش لغاري پير سائين کي عرض ڪيو، قبلا، آئون توهان جي طريقي ۾ ڪافي عرصي کان شامل آهيان، اوهان مون تي مهرباني به ڪيو ٿا، توجه به فرمايو ٿا، پر شايد آئون ڪو بدقسمت آهيان، مون کي جيڪو توهان وٽان فيض ملڻ کپي ها، جنهن جيترو حق آ توهان جو، اهو اڃا مون کي نه مليو آ. آئون الائي بدقسمت آهيان، الائي نڀاڳو آهيان، مهرباني ڪري مون تي توجه فرمايو. حضرت خليفو صاحب رحمة الله عليه لکي ٿو ته نبي بخش خليفي کي پير سائين فرمايو، نبي بخش! असांजो दर बेनसीब ऐं निभागे खे मिलंदो ई कोन्हे। हीउ असांजो दर मिलंदो ई भाग वारे खे आहे। पर महिमान जॾहिं औताक ते ईंदा आहिनि, कंहिंखे अवल मानी खाराइबी आहे, कंहिंखे विच में खाराइबी आहे, कंहिंखे आख़िर में खाराइबी आहे, छॾिबो कंहिंखे बि कोन्हे को। अल्हम्दुलिल्लाह तव्हां असां ख़ुशकिस्मत आहियूं, अहिड़ी जमात सां वाबस्ता आहियूं जो अल्लाह तबारक व तआला जल जलालू अमन वालो तव्हां असांखे हज़रत पीर साईं रोज़े धणी, ख़ाली रोज़े धणी न रोज़े धणी हज़रत गौस पाक जो नाइब आहे, बगदाद वारे शहनशाह जो नाइब आहे, जंहिं हिन सिंध जे सरज़मीन ते क़ादरी सिलसिले खे उहो ज़ोर वठायो जो मुंहिंजा अदा पाण हिन ज़माने में संदन दौर में ईअं सम्झो त क़ादरी सिलसिले खे नओं करे नवां मुजद्दिद पैदा थी चुका हुआ, तजदीद फरमाई हुयूं। अल्हम्दुलिल्लाह जेके बि उन जमात सां वाबस्ता आहिनि, मां उनखे लख मुबारकूं थो अर्ज़ कयां। घबरायो न, परेशान न थियो। इहे ॻाल्हियूं ॿुधी ॿुधी असां ई तव्हां परेशान थी, अॾा माण्हू फिरी विया, माण्हू फिरनि था, फलाणे हंधि ईअं थियो, का वॾी ॻाल्हि कान्हे, घबरायो न। तव्हां त कोन फिरिया हो न, ॿुधायो कोन था। हथ मथे खणी ॾिसायो। तव्हां न फिरिया हो त बसि ॿियनि सां असांजो छा वञे। मूं जेका आयत सॻोरी तिलावत कई आहे उनजो तर्जुमो अर्ज़ कयां ऐं ॿ टे ॻाल्हियूं पेश कयां। अल्लाह ताला मुंहिंजी हाज़िरी क़बूल फरमाए। सभई पढ़ो सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह। इहे मज़ो कोन ठहंदो, पंहिंजी यारी न हलंदी। सभई पढ़ो सल्लल्लाहु। सल्लम अलैका या हबीब अल्लाह। अल्लाह ताला जल जलालहू अमन वालो पंहिंजे पाक कलाम इरशाद फरमायो, इन्नल्लज़ीना आमनू व अमिलुस्सालिहात सयजअलु लहुमुर रहमानु वुद्दा। अल्लाह ताला फरमायो, बेशक उहे शख्स जन ईमान आंदो ऐं अमल कया सुठा। तवज्जो कयो, इन्नल्लज़ीना आमनू व अमिलुस्सालिहात, जन माण्हुनि ईमान आंदो ऐं सालिह अमल कयाऊं। अव्वल अव्वल अल्लाह तबारक व तआला ॻाल्हि कई ईमान जी, उन खां बाद में रब्बुल आलमीन फरमायो त ईमान वारनि पोइ वरी अमल सालिह कया। असांजे बुज़ुर्गनि, आलिमनि, उस्तादनि, तफ़सीरनि जेके अहले सुन्नत जा मोतबर तफ़सीर आहिनि, उन्हनि सभिनी इहा ॻाल्हि लिखी आहे त हिन आयत में अल्लाह ताला सभ खां अव्वल अक़ीदे जी ॻाल्हि कई आहे। इन्नल्लज़ीना आमनू, ईमान जो ताल्लुक एतिक़ाद सां आहे, पोइ आहिनि अमल सालिह। अल्लाह ताला इहो ॿुधाइण थो चाहे त तव्हांजे लाइ सभ खां पहिरियां पहिरियां ज़रूरी शइ आहे अक़ीदे जो बहितर हुजणु, पोइ ॿिए नंबर ते आहे अमल जो सालिह हुजणु। इहो आलिमनि पंहिंजे किताबनि में लिखियो आहे। असां जेके मदरसे में फन जा किताब पढ़ाईंदा आहियूं, ॿई दुरियूं पढ़ाईंदा आहियूं, हू बि पढ़ाईंदा आहिनि, असां बि पढ़ाईंदा आहियूं। इल्म कलाम ऐं इल्म अक़ीदा अक़ाइद जो हिकिड़ो फन आहे जेको मदरसनि में पढ़ायो वेंदो आहे। उन इल्म कलाम ऐं इल्म अक़ाइद में हीअ ॻाल्हि शामिल आहे। कहिड़ी? त ته جيڪڏهن ڪنهن ماڻهوء جو عقيدو ڀلو آ، قرآن حديث مطابق آ، اهل سنت و جماعت جي طريقي جي موافق آ، پوء هن جي عملن ۾ نماز ۾ به ڪمي آ، حج ۾ به ڪمي آ، زڪوات ۾ به ڪمي آ، عمري ۾ به ڪمي آ، فرائض ۾ ڪمزوري آ، عقيدي ۾ مضبوط آ. اهي سڀئي علماء عالمن جا ڪتاب لکن ٿا ته اها عمل واري ڪمزوري عقيدي جي بهتر هجڻ جي ڪري پوري ٿي ويندي آهي. اها ڪمي جيڪا آهي عقيدي ۾ ڪمي آ، عمل ۾ ڪمزوري آ، نماز ۾، روزي ۾، حج ۾، زڪوات ۾، ڪنهن مهل پڙهي ٿو، ڪنهن مهل ڪونه ٿو پڙهي، ڪنهن مهل عبادت ڪري ٿو، ڪنهن مهل ڪونه ٿو ڪري، يعني هن جو عمل ڪڏهن ڪڏهن ڪمزور آ، پر عقيدو هن جو مضبوط آ، ته اها جيڪا عقيدي جي مضبوطي آ، اها هن جي عمل واري ڪميء کي پورو ڪري ڇڏيندي آ. پر ڪنهن ماڻهوء جو خدا نه ڪري، خدا نه ڪري، خدا نه ڪري، عقيدو خراب آ، عقيدي ۾ خلل آ، قرآن حديث جي خلاف آ، صحابه جي تعليم جي خلاف آ، تابعين و تبع تابعين جي تعليم جي خلاف آ، اولياء ڪاملين جي طريقي جي خلاف آ. اهل سنت و جماعت جيڪا دنيا جو معروف حق واري جماعت آ ان جي طريقي جي ان جو خلاف عقيدو آ، باقي عملن ۾ ڏاڍو پختو آ، نمازون پڙهي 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 دماغ جي مٿان نشان ٺاهي ڇڏيا اٿئي، گوڏن تي نشان ٺاهي ڇڏيا اٿئي، 24 ڪلاڪ عبادت ۾ آ، مسجد ۾ آ، 12 مهينا روزا رکي، زڪواتون ڏي، حج ڪري، عمرا ڪري، خيراتون ڪري، عمل ۾ ڏاڍو مضبوط آ، پر عقيدي جي خرابيء جي ڪري اهي هن جا سمورا عمل هن کي موٽائي منهن ۾ هنيا ويندا، ڪا به هن جي عبادت قبول ڪانهي، ڇو ته ان جو بنياد آهي ئي ڪونه ڪو. الله تبارڪ و تعالي هن آيت سڳوري ۾ انهن ٻن ڳالهين جي وضاحت فرمائي، ان الذين آمنوا وعملوا الصالحات، جن ايمان آندو يعني اول ايمان، وعملوا الصالحات ان کان پوء هم صالح عمل، ته انهن جو ڪهڙو انعام آ؟ قرآن پاڪ ڇا ٿو فرمائي؟ ان الذين آمنوا وعملوا الصالحات، جن شخصن ايمان آندو ۽ عمل ڪيا چڱا، سيجعل لهم الرحمن ودا، الله تعالي جل جلاله امن وارو فرمائي ٿو ان ايمان آڻڻ وارن ۽ عمل صالح ڪرڻ وارن جي محبت مان الله جي ذات بابرڪات مخلوق جي دل ۾ پيدا فرمائيندو آهيان. ايمان وارا ۽ عمل صالح ڪرڻ وارا الله جي مخلوق کي پيارا ٿي پوندا ۽ انهن جي جيڪا پيار واري نعمت ڪنهن مؤمن کي ملي ٿي، الله تعاليٰ فرمائي ٿو، اهو مان الله جو قرب آ جو تنهنجي دل ۾ ڪنهن خدا جي ولي جي محبت پيدا ڪندو آهي. ايڏي شريف جي جماعت اوهان جنهن مهل جلسو ختم ڪري گهر ويندا، الله توهان کي خير سان پڄائيندو. اوهان رات جو بستري تي سمهڻ مهل پنهنجي دل کان پڇجو ته تنهنجي دل، تون پنهنجي دل کي چئجان، اي دل! ٻڌاء تنهنجي اندر ڪنهن الله جي ولي جي محبت آهي؟ يقيناً اوهان هيترا سارا آڌي رات جي ٽائيم تي ويٺا آهيو، يقيناً توهان جي دل ۾ اڄ غوث پاڪ رضي الله تعالٰي عنه جي ڪانفرنس ۾ توهان شريڪ آهيو، اوهان کي غوث الاعظم سان به محبت آ ته غوث پاڪ جي غلامن سان به محبت آهي. پوء جيڪڏهن توهان جي دل ۾ واقعي الله وارن جي محبت آهي ته پوء توکي مبارڪ هجي. پوء جيڪو الله وعدو ڪيو نه سيجعل لهم الرحمٰن ودا، مان رب ڪريم جي ذات انهن ماڻهن جي دلين ۾ ان پنهنجي ٻانهن جي محبت پيدا ڪندو آهيان. تون ٻه رڪعتون نفل پڙهي شڪر ڪجان ته يا الله تو منهنجي دل ۾ پنهنجي دوستن جي محبت رکي آهي. پر جنهن بدبخت جي دل ۾ اولياء الله سان محبت ناهي، ان جي لاء ائين ئي چئبو ته هن کي الله ڪو نه گهريو آ، جو ان جي دل ۾ الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي صالح ٻانهي جي ڪا محبت پيدا ڪري. هن کي رب گهري ئي ڪو نه ٿو پيو. ۽ ائين نه سمجهجو ته ڪو خدا ٻيائي ٿو ڪري، هڪڙن کي گهري ٿو، هڪڙن کي نه ٿو گهري. ائين ناهي. الله تعاليٰ جل جلاله امن وارو فرمائيندو آ، مان گهرندو انهي کي آهيان جنهن جي دل ۾ تڪبر ۽ غرور نه هوندو آ. مان رب جي ذات ان جي دل ۾ پنهنجي دوستن جي محبت ڪندو آهيان، پر جنهن جي دل ۾ نخوت، تڪبر، غرور ۽ نفاق هوندو آ، منافقت هوندي آ، مان الله جي ذات بابرڪات ان جي دل ۾ پنهنجي دوستن جي محبت پيدا نه ڪندو آهيان. انهي ۾ خود انهي شخص جو پنهنجو ڪردار آ، ان جي پنهنجي پنهنجو عمل دخل آ، جو جيڪڏهن غرور، تڪبر، منافقت ڇڏي ڏي، الله وارن سان سچائي سان پيش اچي ته ان شاء الله تبارڪ و تعالي ٿورڙي منجهان به گهڻو ٿي ويندو آهي. اسان ۽ توهان اڄ غوثيه ڪانفرنس، غوث الاعظم ڪانفرنس ۾ شريڪ آهيون. مون کي سائين حضرت حافظ صاحب جن ٻڌايو ته هن ڀيري منهنجو بغداد شريف وڃڻ ٿيو، اتي جيڪو بغداد شريف جو سجاده نشين آ، ان پنهنجي مهرباني سان بغير درخواست جي، بغير عرض ڪرڻ جي، بغير ڪنهن چوڻ جي پاڻ مهرباني ڪري اهو حجرو پاڪ جنهن ۾ حضرت غوث پاڪ عبادت فرمائيندا ها، جيڪو ڪنهن جي لاء ڪونه کوليو ويندو آ، بند پيو هوندو آ، الله تبارڪ و تعالي جل جلاله امن والو جي فضل سان اهو ان بزرگ اتان واري سجاده نشين کولي حضرت حافظ صاحب کي اتي اندر گهرايو ويهاريو آ ۽ دعا به فرمائي آ، ان سان گڏوگڏ سند به لکي ڏني آ ۽ اها غوث پاڪ جي مهرباني واري مهر به لڳائي ڏني آهي. اها الله پاڪ جي ڀلائي آ، پر ڀلائي آهي مرشد جي صدقي. سبحان الله ته چئو. ڏاڍي ته چئو بابا سبحان الله. ڪنهن جي صدقي آ؟ ڀلائي الله جي هوندي آ، الله تعاليٰ ئي ڀلائي فرمائيندو آ، پر بهانو ۽ سبب بڻبو آهي مرشد جو. حضرت خليفي صاحب رحمة الله عليه جهڙو مرشد هجي، وري خليفي صاحب جو مرشد پير سين روضي واري جهڙو هجي. پوء منهنجا دوست عزيز، جيڪا اها مهرباني ٿيندي آ، سا انهي پنهنجي محبوب مرشد جي بهاني سان ٿيندي آ، ان جي مهرباني سان ٿيندي آ، ان جي خصوصي نظر هوندي آ. حضرت روضي واري رضي الله تعالٰي عنه پنهنجي ملفوظات شريف ۾ ائين به لکيو آ، خليفي صاحب لکيو آ، پاڻ فرمائيندا ته مريد کي ڀلي ڪنهن ٻئي هنڌان فيض ملي، ڪنهن ٻئي وليء وٽان ملي، پنهنجي مرشد وٽان نه ملي، ٻئي ڪنهن ٻئي وٽان ملي، اها به پنهنجي مرشد جي، پنهنجي پير جي ڀلائي سمجهي. جيڪا به مريد سان ڀلائي ٿيندي آ، اها پنهنجي مرشد جي ذريعي ٿيندي آ. ظاهر ۾ هٿ ڪهڙو به هجي منهنجا دوست عزيز، پر جيڪا مهرباني هوندي آ، انهي مرشد جي هوندي آ. ۽ مرشد جي مهرباني تڏهن هوندي آ، جڏهن مرشد سان تعلق مضبوط هوندو آ. جي تعلق ۾ ڪمزوري آ ته پوء ڪجهه به ڪونه ٿيندو آ. هڪڙو مون کي نقل شريف ياد اچي ويو، مان توهان کي ٻڌايان ته توهان جو ايمان تازو ٿي پوي. بلند آواز سان، بلند آواز سان سبحان الله چئو. اوهان جي علائقي ۾ حيدرآباد جي ڀر ۾ ٽنڊو ڄام توهان ٻڌو هوندو. مين رستي تي آ، حيدرآباد ميرپورخاص جي روڊ تي. اهو مير ڄام ٽالپر مريد ڪونه هو پيسي روزي واري جو. ٽنڊي ڄام کان ٻاهران ڳوٺ جي ڀر ۾ ناهيان فقير قوم جا ها، جن جي دعوت تي پيسي روزي وارا آيا. پاڻ اڳين نماز جي ٽائيم تي اتي پهتا. ان سڄي علائقي ۾ خبر پئجي وئي ته روهڙي وارو پير صاحب آيو آ. انهي زماني ۾ پير سائين کي روهڙي وارو پير چوندا ها، ان جي ڪري جو سندن علائقو پير جو ڳوٺ روهڙي تعلقي ۾ هيو. هاڻي ته تعلقو ئي خود درگاهه شريف وارو پنگري تعلقو ٿي ويو آ، ليڪن انهي زماني ۾ روهڙي جي ڪري سڏبائي آ روهڙي وارا پير. لاڙ کي ته پاڻ گهڻو نوازيو اٿن. اتي ٽنڊي ڄام ۾ ناهين جي ڳوٺ ۾ پاڻ جيئن جو اڳين نماز تي آيا ته سڄي ڳوٺ ۾ جيڪو مير ڄام جو ڳوٺ هو، ان کي خبر پئجي وئي ته پير آيو آ. ٽيپهريء جي نماز کان بعد ۾ توجه ڪجو. مير صاحب جيڪي هيا اتان جا ٽنڊي ڄام وارا ڄام خان مير مريد ڪونهي. ان جي حاويلي جون جيڪي مايون هون. ميرن جي حاويلي جا ٻه ٽي گهر ها پاڻ ۾ 10، 15، 20، 30 مايون هيون. ٻروچاڻيون اهي اتي اندر ان جي حاويلي ۾ ويٺيون هيون. هنن جي هڪڙي شيدياڻي نوڪرياڻي هئي، ان کي چيون ته هيڏي آ، سج لٿي کان اڳ ۾ اڳ ۾ ان پير کي وڃي پري کان ڏس. اسان ٻڌو آ ته جماعت کي ويهاري ڪو ذڪر ڪرائيندو آ، ڪو طريقو هوندو آ، اهو ڏسي آ اسان کي اچي ٻڌاء ته ڇا ٿو ڪري. منهنجا پيارا دوستو، عزيزو، مسلمان ڀائرو، اها شيدياڻي، شيدن کي توهان سڃاڻو ٿا، اها مائي شيدياڻي جيڪا نوڪرياڻي هئي انهن جي، اها اتئون وئي، اتي ڏٺئون ته هاڻي جماعت سج لٿي جي نماز جي تياري پئي ڪري، وضو پيا ڪن، ڪي تياري پيا ڪن، پير سائين جن مصلي تي ويٺا هن، سڄي جماعت تيار ٿي پير سائين جي پويان صفون ٻڌي نماز پڙهڻ لاء بيٺا ۽ هيء تاڙيندي رهي. پير سائين روزي واري جو طريقو هوندو هو يا ته سفيد دستار هوندي هئي، ته سائي چادر ويڙهيندا ها، جي وري سائي چادر دستار پائيندا ها ته سفيد چادر ويڙهيندا ها. ڪڏهن ڪڏهن ائين ٿيندو هو. ڪڏهن ڪڏهن پاڻ دستار شريف ٻڌي اٿن سائي ڪلر تي، ڪڏهن ڪڏهن وري اڪثر سفيد ڪلر تي، پر چادر جيڪا هوندي ڪلهن تي سا سبز رنگ جي هوندي هئي. پاڻ سج لٿي جي نماز پڙهايون، جماعت نماز پڙهي، جنهن مهل نماز پڙهي ويٺا تنهن مهل پاڻ جماعت کي چيو گول دائرو ٺاهيو. سڀئي گول دائرو ٺاهي ويٺا. پاڻ فرمايو جماعت سڳوري 11 دفعا قل پڙهنداسون، حضرت غوث پاڪ جي روح کي بخشينداسون، ان کان پوء 4000 ذڪر جون 4 تسبيحون، لا اله الا الله، لا اله الا الله 1000 دفعا، الا الله، الا الله 1000 دفعا، الله، الله 1000 دفعا، هو، هو اهو به 1000 دفعا. ان کان بعد ۾ مراقبو ڪبو. کاٻي ببي جي ڀر ۾ هيٺان دل آ، ان دل ڏي توجه ڪبو ۽ زبان سان ڪجهه نه چئبو، دل کان چورائبو الله، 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 الله. پر ڳالهه ٻڌو، جنهن مهل توهان نه مراقبو ڪيو ۽ دل کان الله الله چورايو ته منهنجو تصور توهان جي سيني ۾ هجي، منهنجي صورت اوهان جي دل ۾ هجي، معنيٰ صورت توهان جي توهان جي آڏو منهنجي هجي ۽ دل ۾ نالو الله جو هجي. انهي کي طريقت ۾ چئبو آهي تصور شيخ، مرشد جو تصور ڪرڻ. اهو شيدياڻي سڀ ڪجهه پئي ڏٺو. 4 تسبيحون ذڪر جون ٿيون، مراقبو ٿيو، دعا ٿي. پير سائين جن اٿيا، وڃي پنهنجي فقيرن جي دعوت ۾ ويا. هيء ڊوڙندي آئي. اهي ميراڻيون ويٺيون هيون. ڏي خبر؟ چي ائين ڪانه ڪري ڏيکارينديسانو، اچو سڀ ائين گول ٿي ويهو ته مان توهان کي ڪري ڏيکاريان. هو ميرن جون گهر واريون ته بادشاهه زاديون هيون، پر هاڻي هنن کي اچي مشڪري لڳي. اهي سموريون 15، 20، 30، 40 جيڪي هيون، سي اهي ميراڻيون هيئن گول دائرو ڪري ويٺيون. شيدياڻي ڇا ڪيو جو ٻولي هڪڙو رئو سائي پٽ رنگ جو اهو به کڻي مٿي تي ٻڌئين. هڪڙي چادر به کڻي ڪنڌ ۾ وڌئين. گوڏا ڀڃي تسبيح هٿ ۾ کڻي چوڻ لڳي، 11 قل پڙهجو. اهي پيران پير کي مشڪبا. پوء 1000 دفعا لا اله الا الله چئبو، 1000 دفعا الله چئبو، 1000 دفعا هو چئبو. پوء جنهن وقت ۾ هو ختم ٿيندي، مان مراقبو ڪندس. پوء مراقبي ڪرڻ مهل دل کيون الله الله چورائجو، پر صورت منهنجي ياد ڪجو. سبحان الله ته چئو. منهنجا پيارا دوست عزيز مسلمان ڀاء، هن ائين ڪري ذڪر شروع ڪرايو، لا اله الا الله، لا اله الا الله. بلند آواز سان لا الا الله، لا اله الا الله. منهنجا دوستو، وري ٻي تسبيح، الا الله، الا الله، الا الله، الا الله. وري ٽي تسبيح شروع ٿي، الله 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 الله. وري چوٿين تسبيح شروع ٿي، الله هو هو هو. ائين ڪري چوٿين تسبيح کان پوءِ مائي چوي ٿي، هاڻي مراقبو ڪيو، پنهنجي دل کي الله الله چورائجو ۽ پوءِ توهان منهنجو تصور ڪجو. منهنجا دوستو عزيزو، جيئن جو مائيءَ ائين چيو، پنجين تسبيح پوري ٿي. اهي سموريون مايون ميراڻيون جيڪي به هيون، پنجين تسبيح تي منهنجا دوست اهي ڪنڌ هيٺ ڪري مراقبو ڪنديون ويون. دير ڪانه ٿي، سموريون بيهوش ٿي دانهون ڪري ڦٿڪڻ لڳيون. باقاعدي جيئن نه ڪڪڙ کي سير وجهجي، نيم بسمل هجي، ائين گهر ۾ ماتم پئجي ويو. اهي 30، 35، 40 جيڪي ميراڻيون سڀ ڦٿڪن پيون، منهنجا دوست ٽپن پيون، ڪڏن پيون. هن شيدڙ جو ڏٺو ته هيءَ وٺي ڀڳي، ميدان ڇڏي ڀڄي وئي. هنن جي گهر ۾ منهنجا دا ماتام پئجي ويو. مير ڄام کي ٻڌايائون، مير تنهنجي گهر ۾ ته ڪوهرام لڳو پيو آهي، ڇا آهي؟ چي وڃ ته صحيح. مير ڀڄندو آيو، پٽ پوٽا ڀائر سؤٽ، اندر جو اچي ته سڄي حاويلي بيهوش آهي. منهنجا دوستو عزيزو، ڏاڍو پريشان ٿيو، الا ڇا ٿي ويو؟ هڪ بيهوش هجي، ٻه بيهوش هجن، هي ته سڄو گهر جو گهر بيهوش آهي. پاڻي جا ڇڏا هنيائين، منهنجا دوست اٿاريائين، مس مس مايون جمل هوش ۾ آيو. ٻيو خبر توهان کي ڇا ٿيو آهي؟ چئي ان شيدياڻي کي گهرايو. اها شيدياڻي آئي، ان پڇيو ڇا ڳالهه آهي؟ مير صاحب کي ٻڌائي، مون ته هيئن ڪيو. اهي مايون چوڻ لڳيون، جمل هن اسان کي ڪل پڙهايا ته اها شيدياڻي مصلي تي ويٺي هئي، لا اله پڙهايائين، اها شيدياڻي ڪلهي تي مصلي تي ويٺي هئي، الا الله پڙهايائين، اها شيدياڻي مصلي تي ويٺي هئي، الله الله پئي چيائين، اها شيدياڻي مصلي تي ويٺي هئي. جنهن مهل هو چورايائين، اها شيدياڻي مصلي تي ويٺي هئي. جنهن مهل مراقبو ڪيائين ته شيدياڻي هئي ڪونه، هڪڙو نوراني چهري وارو.